السلام علیکم۔ ولا سلام ہک دفعہ ویور سارے کوں۔ میں اڄ فجر فجر نال نکھتاں اپݨے گھروں۔ ذرا ٻاہروں دا میں ہک چکر لیندا، دوست دے نال گپ شپ وی لیندا۔ تے ڳالھ ایویں ہے، اساں اڄ کل دور دے نوجوان بس ایویں سݙویندے ہیں اپݨے آپ کوں نوجوان، اساں ہسے کہیں کھاتے دے نہ۔ جوانی ساݙی ایویں بس پچھو نہ۔ ہک میں تہاکوں چھوٹا جیہاں حال ݙینا، ہک بندے دا، او شودا نوجوان ہئی، جیویں میݙا عمر ہے، جیویں نوجوان ہوندے، نوجوان ہئی۔ او شودے کوں اڄ کنے 5 سال پہلے کوئی موٹر سائیکل چلیندے ہوئے اوکوں سٹ لڳی ہئی ڈھٹھے۔ اوکوں لڳا ہئی معمولی جی سٹ ہئی، اتھائیں سر دے وچ۔ میں وی ایکسیڈنٹ تھیا پیا ہاں، اے ݙیہدے پیو میکوں اتھاں نشان ہن، اتھاں، اتھاں، اے میکوں وی سٹ لڳی ہئی۔ لیکن میں جیڑھا ڈاکٹر دے کولوں ڳیا ہامی، میں اڄ کنے ایکسیڈنٹ تھیا ہامی کتی تقریباً 12 سال پہلے دی ڳالھ ہے، 12 سال پہلے ایکسیڈنٹ تھیا ہامی میں۔ 12 سال پہلے جݙݨ میں ڈاکٹر دے کولوں ڳیا ہامی، میں اوکوں ݙکھلایا ہئی، میں کہ ڈاکٹر صاحب، معمولی چوٹ ہن، اتوں اتوں زخم ہن، انہیں دا کیا تساں ایویں خواہ مخواہ اتنے مہنگے مہنگے میکوں میڈیسن ݙیندے پیو؟ ڈاکٹر بڑا قابل ہئی ماشاءاللہ۔ اوں میکوں آکھیا ہئی، آکھیس توں انہیں کوں یا ایں کوں یا انہیں کوں یا خاص کر اے اتلا جیڑھا تیکوں اتھاں سر اچ فریکچر ہے ایں جا تے، ایں کوں معمولی نہ سمجھ اور مذاق اچ نہ گھن۔ اے تیݙے کیتے ٻہوں خطرناک ثابت تھی سڳدن مستقبل دے وچ اڳوں۔ میں آکھیا یار اے خراش کیا میکوں خراب کر۔ اوں آکھے میں ڈاکٹر ہاں، میکوں پتہ ہے جیڑھی چیز دا، میں تیکوں ݙیندا پیاں دوائیں مہنگے مہنگے، توں اتنا ہی نہ کڈھوا ہݨ انہیں دوائیں کنے۔ چلو میں اوندی دوائی تے میں اپݨی کریندا رہ ڳیا، میں تے الحمدللہ سیٹ تھی ڳیا، میݙا ہݨ نہ کوئی سر اچ درد ہے نہ کوئی کش ہے۔ میں تہاکوں اوں جوان دی ڳالھ ݙسیندا پیا ہامی جیڑھا کہ ایکسیڈنٹ تھیا ہا او شودا۔ اونکوں ایں لیفٹ سائیڈ والے اکھ تے جیویں میکوں ہئی بالکل اتھائیں اتے اونکوں سٹ لڳے۔ او اڄ کنے 4 سال پہلے ایکسیڈنٹ تھیا، معمولی ہے، او زخم اوندا ٹھیک تھی ڳئے، اوندا ہر چیز ٹھیک تھی ڳئے۔ او دبئی ڳئے، ویزے دے اتے کم کریندا پیا ہئی، او شودا کم کریندے کریندے اوندا طبیعت وڳڑݨ پئے ڳئے۔ وڳڑݨ جو پئے ڳئے، اوں سوچے میں علاج اتھاں جیڑھا تھیندے پردیس دے وچ، تہاکوں پتہ ہے اتھاں علاج وی مہنگا ہے، سستا علاج تے نہیں۔ او شودا علاج کرویندا رہ ڳئے، مگر افورڈ نہیں کر سڳیا۔ او کہیں طریقے ٹکٹ دے پیسے جیسے اکٹھا کر کے پاکستان لڳا ہے اتھائیں۔ جیڑھے ویلے آئے پاکستان دے وچ تے اتھاں ہک ڈاکٹر کوں ݙکھلائے سی، ٻئے کوں، اتھائیں ڈی جی خان دے وچ فائدہ نہیں سی تھیا۔ جے میڈیسن ٹیبلٹ وغیرہ کھاندا پیا ہئی تے ٹھیک ہئی، جوں ہی میڈیسن ختم تھیندے پئے ہن، او ولا اوویں درد اٹھیا آندا پیا ہئی۔ او پچھے مجبور تھی کے ملتان ڳئے، ملتان دے وچ وݙے ڈاکٹر ہن۔ تے اتھوں دے ڈاکٹر آہدے پئن، یار اساں تیݙے ٹیسٹ وغیرہ کریندے پئے ہیں، ساکوں ٹھیک رپورٹ ہوندا پئے، کوئی اینجھا مسئلہ کوئی نہیں، لیکن توں آہدیں میݙا سر دا درد ٹھیک نہیں تھیندا۔ کیوں نہیں تھیندا پیا تیݙا سر دا درد ٹھیک؟ اتھوں دے ڈاکٹر ملتان والے کجھ رپورٹاں کروا کے انہیں میڈیسن ݙتن۔ تے او بندہ دوائیں کھاندا رہ ڳئے تے ٹھیک ہے، بالکل اوندی سوڄ لے، حالانکہ اوندا اکھ تئیں سوڄ وی آندا ہئی، سر دا اے ٻئے پاسے تھئیں منہ دے نال اتوں سوڄ آندا ہئی، او ٹھیک ہے۔ میکوں ملے، میں کہ ݙے حال طبیعت کیویں تیݙی؟ آکھسی میں فٹ ہاں، میں ولا اپݨی ٹکٹ کروا کے دبئی نکھتا ویندا۔ چلو میں کہ اللہ خیر کریسی انشاءاللہ توں آئیں۔ اوندا ٹکٹ تھیا پیا، یقین منو 4 تاریخ دا، کل پرسوں دا۔ او ٹکٹ کنے ݙو ݙیہاڑاں پہلے جوان دی طبیعت ولا وڳڑ ڳئی ہے۔ او وڳڑی جو ہے طبیعت کوئی اینجھے طریقے نال وڳڑے، اونکوں بخار شروع تھی ڳئے، بخار کنے علاوہ اوندے سر اچ درد، سر دے درد کنے علاوہ ٻئے اونکوں الٹیاں شروع تھی ڳئے، یعنی کہ بالکل ایویں انفٹ تھیوݨ شروع تھی ڳئے جوان۔ تے ولا اونکوں بے ہوشی دے حالت اچ ملتان چا ڳئے نشتر ہسپتال۔ جیڑھے ویلے نشتر ہسپتال اونکوں چا ڳئے، اتھاں ڈاکٹریں ݙٹھے، انہیں ترے ݙیہاڑاں دوائیں ݙتن، تو وت وی فائدہ کوئی نہیں۔ جوان کوں بخار اوویں دا اوویں، سر اچ درد اوویں دا اوویں۔ او شودا آہدا ہئی میݙا سر بالکل ایویں ادھو ادھ تھیندا پئے، ایویں محسوس تھیندے میں خراب ہاں۔ اکھیں نہ کھول سڳدا ہئی، بے ہوش تھی ویندا ہئی، دورے آ ویندے ہن سی ایویں۔ ترے ݙیہاڑاں انہیں رکھے نشتر دے وچ، انہیں ولا ڈسچارج کر چھوڑے۔ انہیں کہ یار بس اساں ایمرجنسی مریض کوں ترے ݙیہاڑاں رکھیندے ہیں، لہذا تساں ہݨ اپݨے مریض کوں گھن ونڄو۔ تو او شودے ولا گھن آئن گھر، اتھاں انہیں داخل نہیں کیتا۔ تے او بندہ میکوں اتھاں ملے، اتھاں ڈی جی خان اچ ہک ڈاکٹر کوں ݙکھلائے نے، جیڑھے ویلے ایں ڈاکٹر نے رپورٹاں ݙٹھن ملتان والے، ایں پہلے پہلے ایہو ڳالھ کر ݙتی، آکھسی تہاݙے جوان دی زندگی خطرے وچ ہے۔ اللہ اعلم ہݨ کیا ہے کیا نہیں، مگر اوندا اوہی سٹ آلی جاہ تے زیادہ۔ او آہدے یار میݙا اتھائیں جتھاں سٹ لڳی، اتھائیں کہ نہیں، ایویں سر دا ادھا پاسا بالکل اتنا درد کریندے۔ میں بے ہوشی دے عالم وچ ہوندا، میکوں ہوش کائے نہیں۔ میں اگر اکھیں کھلینداں اتنا درد تھیندے، اتنا درد تھیندے، اگر میں تھوڑا جیہاں ہلاں اتنا درد تھیندے، مطلب کہ او ایں جاہ کوں پکڑے پئے۔ تے ڈاکٹریں آخر رزلٹ ایہو ݙتا، جنہیں ٹیسٹ کیتے، انہیں آکھیا کہ اینکوں دماغی ٹی بی ہے۔ اللہ اعلم، ہݨ اساں ڈاکٹر تے کائے نہیں، ساکوں کیا پتہ دماغ وچ ٹی بی ہوندے یا نہیں ہوندا، مگر او شودا علیل تھی کے تے او ایویں تھیا پئے چا سمجھو ہݨ نہ جیندا نہ مردہ شودا۔ میں آپ اڄ اونکوں ملیا، میں آپ ہی کافی تکلیف وچ ڳیا۔ میں ویڈیو بݨاوݨ دا مقصد اے ہے، اینجھے حادثات تھی ویندے رہندے ہن، بندہ جیویں اساں موٹر سائیکل چلائی ودے ہیں، ڈھے ویندے ہیں کتھائیں کتھائیں، خاص کر سر دا سٹ۔ سر دا سٹ اگر معمولی وی ہووے نا، ایویں معمولی جھریٹ نما ای ہووے نا، ہلکی جی جھریٹ، اوں کوئی مذاق نہ سمجھائے، کیونکہ سر دا سٹ بڑا ڈینجر ہے، بڑا خطرناک ہے۔ چھوٹے توں چھوٹا ہلکا جیہاں فریکچر وی تہاݙا یا ساݙا خدا نہ خواستہ کوئی اینجھے حادثات دے وچ او جان گھنݨ دا سبب وی بݨ ویندے۔ اپݨا ٻہوں سارا احتیاط کرو تے خیال رکھو۔ سر دے وچ کݙاہیں خدا نہ خواستہ چھوٹی موٹی سٹ اینجھی لڳ وی ونڄے تاں اوندا پراپر علاج کرواؤ۔ جے تک ڈاکٹر آکھے نہ ہݨ فٹ ہے، او تک اوندے علاج کنے بالکل نہ کڈھواؤ۔ خوش رہو، اپݨا ٻہوں سارا خیال رکھو۔ اے ویڈیو بݨاوݨ دا مقصد صرف ایہو ہئی، خدا نہ خواستہ اینجھے حادثات دے وچ کوئی تہاݙے نال کوئی کشے تھی وی ونڄے تاں اپݨا بالکل احتیاط کرو، اپݨے آپ کوں محفوظ رکھو اینجھے چھوٹے چھوٹے سٹیں کنے وی۔ تے میکوں وی لڳا، میکوں تے ڈاکٹر نے فٹ قرار ݙتا، میں تے الحمدللہ اوندے بعد میکوں کوئی وڳاڑ وی نہیں تھی، کوئی اینجھا مسئلہ نہیں تھی۔ البتہ میݙی جیڑھی اے کھٻی اکھ ہے نا، میں ایندے نال جیڑھا ہے نا، جیویں سڄی اکھ دے نال ݙیکھ سڳدا، اونویں کھٻی اکھ نال نہیں وی ݙیکھ سڳدا۔ اے میں بھولا بھنی کھڑا، معمولی، یعنی کہ اونویں نہیں، الحمدللہ ہر شے ٹھیک ہے۔ تے کہیں کہیں ویلے، یعنی کہ ایویں زیادہ میں تھکا پیا ہوواں یا زیادہ میں نندر نہ کیتی پیا ہوواں، جڳارے دا عالم ہووے، ولا میݙا جیڑھا ہے نا، سر وچ میکوں محسوس تھیندے، ایں پاسے درد اٹھدے۔ تے مگر اونجھا الحمدللہ اڄ تک کوئی معاملات میکوں پیش نہیں آئے، تے انشاءاللہ آئندہ وی نہ ہوسن۔ اپݨے صحت دا بھرپور خیال رکھو، کیونکہ اگر جان ہے تے جہان وی ہے۔ اللہ نگہبان، اللہ حافظ، ملسوں ٻی ویڈیو وچ۔